خيرپور مان اوهان کي خبر ڏيندا هلون ته سچل يادگار ڪميٽي خيرپور جي چيئرمين ڊاڪٽر شلجير نور چنا پاران جاري ڪيل شيڊول ڪارڊ مطابق سنڌ جي بي باڪ صوفي ۽ انسانيت جي علمبردار عظيم صوفي بزرگ هفت زبان شاعر سخي عبدالوهاب فاروقي معروف سچل سرمست جي سالياني 202 عرس جو افتتاح 5 اپريل 14 رمضان تي سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه مزار تي چادر چاڙهي ڪندو. محفل سماع ۾ سرمست ٻائيتالي ۽ سچل سونيئر ٻٽي جي مورت ۽ ايوارڊ ورهائڻ جي تقريب ٿيندي، جنهن ۾ مهمان خاص وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه ۽ اڳوڻو وڏو وزير سيد قائم علي شاهه هوندا. شام جو 5 وڳي نمائش جو افتتاح وڏو وزير جو صلاحڪار براء زراعت منظور حسين وساڻ ۽ منور علي وساڻ ميمبر صوبائي اسيمبلي سنڌ ڪندا. ملاکڙي ۾ خاص مهمان M P A Naeem Ahmed, M P A Sajid Ali Banbhan ۽ وڏي وزير جو صلاحڪار پير سيد بچل شاهه هوندا. رات جو 8 وڳي سچل ڪامپليڪس دراز شريف ۾ راڳ رهاڻ ۾ خاص مهمان پير سيد فضل علي شاهه، ميمبر قومي اسيمبلي ڊاڪٽر سيده نفيسه شاهه جيلاني شامل هوندا. 6 اپريل خميس جي ڏينهن 15 رمضان رات جو 8 وڳي سچل ڪامپليڪس ۾ ادبي ڪانفرنس منعقد ٿيندي. انهي کان هڪ ڏينهن اڳ 4 اپريل اڱاري جي ڏينهن 13 رمضان تي رات جو 8 وڳي سچل ڪامپليڪس ۾ سگهڙ ڪانفرنس ٿيندي، جنهن ۾ وڏي وزير جو خاص مهمان حاجي نواب علي خان وساڻ خاص مهمان هوندا. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا ذيل ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro Whats app 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.